الحسن والحسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں اساں ایں ویلے ایصال ثواب دی محفل وچ حاضر ہیں۔ اللہ تعالیٰ مرحوم مغفور حاجی غلام اکبر، غلام رسول، حاجی غلام رسول۔ حاجی غلام رسول مرحوم مغفور دی بے حساب بخشش مغفرت فرماوے۔ آمین۔ ساری آمین کوں اللہ انہاں دے حق وچ قبول فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ انہاں دے صاحبزادیں کوں اجر عظیم عطا فرماوے۔ ماشاءاللہ سرکار دے کافی غلام تشریف فرما ہو۔ سبحان اللہ۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت دے حوالے دے نال کجھ مصرعے پیش کرݨ چاہنداں۔ سبحان اللہ، کیا بات۔ پیغام علماء کوں تساں سماعت فرما گھدے۔ میرے نال میری جماعت دے عظیم نعت خوان صابری صاحب تشریف فرما ہن اور حضرت قبلہ حافظ محمد فاضل صابری صاحب بھی تشریف فرما ہن۔ ہر بندے دا ذاتی ناں ہک ہے۔ اللہ دا ہی ذاتی ناں ہک ہے، اللہ۔ صفاتی ناں اللہ دا 3000 توں ہی زیادہ ہے۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ایویں جتنا اللہ دے صفاتی ناں ہن، اتنا مصطفیٰ دے صفاتی ناں ہن۔ کیا ہی بات۔ اللہ دا ذاتی ناں ہک، لیکن مزے والی ڳالھ ہے جو اللہ نے اپݨے محبوب دے ذاتی ناں ݙو رکھے۔ واہ۔ ہائے۔ ہک ہے نبی سئیں دا عرشی ناں، ٻیا ہے فرشی ناں۔ ہائے۔ محمد۔ عرشی ناں ہے احمد۔ ہائے۔ فرشی ناں ہے محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ احمد کینکوں سݙیندن، محمد کینکوں سݙیندن؟ ہݨ تساں سبحان اللہ آکھو تاں میں۔ احمد ہوں کوں سݙیندن جیڑھا رب دی تعریف کرے، رب دی حمد بیان کرے۔ احمد ہوں کوں سݙیندن جیڑھا اللہ دی تعریف کرے۔ ہݨ سبحان اللہ روکی نا۔ سبحان اللہ۔ تے محمد ہوں کوں سݙیندن جیندی رب تعریف کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں کنوں وݙا ٹھرݨ والا جملہ ٻیا کوئی کائنی۔ جیندیاں رب تعریفاں کرے۔ سبحان اللہ۔ ولا تیݙا حق نہیں بݨدا، میݙا حق نہیں بݨدا جو اساں نبی پاک دے تعریفیں زندگی گزاروں۔ حاضری شروع پیا کرینداں، بڑی مختصر حاضری ہے۔ زمانہ پہ چلدا بنام محمد۔ سبحان اللہ۔ زمانہ پہ چلدا بنام محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ سمجھ توں ورا ہے مقام محمد۔ سبحان اللہ۔ کہیں کوں نبی دا مقام سمجھ آندا ہی کائنی۔ گڑھی شریف دا پیر میرے پیر فرید دا رنگیا ہویا۔ واہ۔ او آہدن حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نہیں سکدا۔ نبی دی حقیقت دا کہیں کوں پتہ ہی کائنی۔ حضور نے ابو بکر صدیق کوں آکھیا، یا ابا بکر لم یعرفنی حقیقۃ غیر ربی۔ اے ابو بکر، متݨ آکھے میں بچپن کنوں ٻڈھیپے تک نبی دے کٹھے رہ ڳیاں، حقیقت میری دا تیکوں اڄݨ ہی پتہ نہیں لڳا جو میں کون ہاں۔ اس واسطے حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نہیں سکدا۔ زمانہ پہ چلدا بنام محمد، سمجھ توں ورا ہے مقام محمد۔ حکم قدسیاں کوں شب و روز تھیندے، کرو ونڄ مدینے سلام محمد۔ سبحان اللہ۔ 70,000 فرشتہ سویرے، 70,000 فرشتہ شام کوں نبی پاک دے در تے حاضری کھڑا ݙیندے۔ جیڑھا فجر کوں آندے، او عصر کوں واپس ویندے، جیڑھا عصر کوں آندے، او فجر کوں واپس ویندے۔ جیڑھا ویندے، او سکدے، اللہ ہک دفعہ ولا ویزا لا۔ اللہ فرمیندے، فرشتے ڈھیر ہن، قیامت تک ہر ہک واری ݙیوݨی ہے۔ سبحان اللہ۔ بس تساں ہک دفعہ ونڄݨا، سلام کر آئے وے۔ میں تیں کنوں پچھداں، جیندی بارگاہ اچ عرشی ٹر تے آوے، حکم قدسیاں کوں شب و روز تھیندے، کرو ونڄ مدینے سلام محمد۔ سلاطین سارے زمین و زمن دے، سݙیندن مدینے خدام محمد۔ زمین و زمن دے بادشاہ نبی دے در تے گدا بݨیے کھڑے۔ مصر دے بادشاہ کوں کہیں ݙٹھا؟ شاہانہ لباس پا تے مدینے چ آیا ودے۔ تے کہیں بندے سوال کیتا، بھئی یار، اتھاں تاں مدینہ ہے، توں بادشاہی لباس پا تے آیا کھڑیں۔ تے اڳوں جواب کیا ݙتا؟ اوں آکھیا، جئیں پوایا ہا، ݙکھاوݨ آیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جئیں پوایا ہا میکوں لباس، میں ہونکوں لباس ݙکھاوݨ دی خاطر حاضر تھیا کھڑاں۔ ساݙی جماعت دے ٻہوں وݙے عالم ہن مولانا عبدالستار نیازی رحمت اللہ علیہ، قد ہی وݙا تے جوان، اچا طرہ پیندا ہا۔ مدینے پاک جی اچا طرہ ٻدھ تے ڳیا تے ہک بندے سوال کیتا، اوں آکھیا اے تاں ادب دی بارگاہ ہے، جبریل پر سمیٹ تے آوے، توں طرے ٻدھ تے آیا ودیں۔ اوں آکھیا جیڑھا طرہ نبی دی عظمت تے عزت آلا تے غیرت آلا کتھائیں نہیں جھکیا، عبدالستار نیازی حضور دے در تے جھکاوݨ آئے۔ سبحان اللہ۔ جیڑھا سبحان اللہ نہیں آکھ سڳدا، لڳدے اوندا تعلق کائنی۔ سبحان اللہ، کیا بات۔ اچا الا سبحان اللہ۔ واہ۔ سلاطین سارے زمین و زمن دے سݙیندن مدینے خدام محمد۔ سلاطین سارے زمین و زمن دے سݙیندن مدینے خدام محمد۔ صابری صاحب جملہ سݨا ہے، وما ینطق دا ایہو کجھ مفہوم ہے۔ ہاں۔ وما ینطق عن الہویٰ قرآن اچ ہے تاں، وما ینطق دا ایہو کجھ مفہوم ہے۔ کلام خدا ہے کلام محمد۔ سبحان اللہ۔ وما ینطق دا ایہو کجھ مفہوم ہے۔ کلام خدا ہے کلام محمد۔ اور ہیں مصرعے تے ٹھرݨ والے بندے ضرور داد ݙیسو، توجہ کریسو۔ باقی ہر عبادت خلقت دے ذمے۔ کیا بات ہے۔ نماز اللہ نے مخلوق دے ذمے لائی ہے، روزہ مخلوق دے ذمے، حج مخلوق دے ذمے، زکوٰۃ مخلوق دے ذمے، عشر مخلوق دے ذمے۔ ذمے لائس، ݙیندے کائنی سے۔ نماز ذمے لائی ہے، پڑھدے کائنی سے۔ مرغے کوں لپ داݨے دی سٹیندی، وݙے ویلے کنوں بانگاں شروع کریندے۔ واہ واہ۔ 4 وڄے ہی بانگ ݙیندے، ول 5 وڄے ݙیندے، ول 6 وڄے ہی ݙیندے۔ توں کلہوٹیاں ودا آ ڳئیں۔ جیڑھا بانگ کوں سݨدا ہی نہیں وی، تے او پکھی بانگ کھڑا ݙیندے۔ سبحان اللہ، بے شک۔ واہ واہ۔ تے حضرت حدیث پاک نبی سئیں فرمایا، مرغے کوں مندے نہ کڈھے کرو۔ اے مرغا اللہ دی یاد ݙیویندے۔ سپیشل حدیث حضور فرمایا، مرغے کوں مندے نہ کڈھے کرو۔ ہݨ ہیں جملے توں تساں تڑپ پوسو، جے مرغے کوں مندے کڈھݨ جائز کائنی، تے ابوبکر کوں، اللہ، اللہ، اللہ۔ عمر کوں، اللہ، اللہ۔ عثمان غنی کوں، مولا علی کوں۔ کیا بات ہے۔ او نبی سئیں نے مرغے کوں مندے کڈھݨ کنوں روکے، تے توں صحابہ کوں برا بھلا آہدیں۔ لڳدے تہاݙا آواز نہیں پیا نکلدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ تک جڳ دی عارضی لش پش کوں، تیݙا ذہن اݙہیں دو بھلدا پئے۔ تک جڳ دی عارضی لش پش کوں، تیݙا ذہن اݙہیں دو بھلدا پئے۔ جی۔ واہ واہ، واہ واہ۔ جڳ دی عارضی لش پش کوں نہ ݙٹھا کر۔ اللہ نے مخلوق دے ذمے نماز ہی مخلوق دے ذمے، روزہ، زکوٰۃ، حج، عشر۔ مخلوق دے ذمے۔ لیکن سلام مخلوق دے ذمے نہیں سی لایا، آکھیا اس پڑھو۔ واہ واہ۔ خود پڑھو۔ آکھیس پڑھو۔ تے اللہ سئیں اے ساݙے ذمے چا لاوے، جیویں نماز ساݙے ذمے لائی۔ اللہ نماز ساݙے ذمے لائی، آپ کیا نہیں پڑھدا؟ بے شک۔ توجہ کراہے۔ اللہ سئیں سلام ہی ساݙے ذمے چا لاوے ہا۔ فرمایا نماز اچ وقفہ ہے، اذان اچ وقفہ ہے، روزے اچ وقفہ ہے، عشر اچ وقفہ ہے، حج اچ وقفہ ہے، سلام اچ وقفہ ہے کائنا؟ جیڑھے چیز اچ وقفہ کائنی تہاݙے ذمے کیویں لاواں؟ ہاں، واہ واہ، واہ واہ۔ کہیں ویلے نندر اچ، کہیں ویلے گھل اچ، کہیں ویلے آرام اچ، کہیں ویلے کھاوݨ اچ، کہیں ویلے پیوݨ اچ۔ کیا بات ہے۔ توجہ ہے کائنا؟ کیا بات ہے۔ سلام پڑھاوݨے نا ہر ویلے۔ سبحان اللہ۔ اے کم ذمے ہی اپݨے چا لائے۔ سبحان اللہ۔ میں کھاوݨ کنوں پاک، پاوݨ کنوں پاک، پیوݨ کنوں پاک، سمھݨ کنوں پاک، گھل کنوں پاک، نندر کنوں پاک۔ باقی ہر عبادت خلقت دے ذمے۔ خدا دا وظیفہ ہے سلام محمد۔ سبحان اللہ، صلی اللہ۔ باقی ہر عبادت خلقت دے ذمے۔ خدا دا وظیفہ ہے سلام محمد۔ اور قبر وچ نکیریں ظفر کجھ نہیں آکھیا۔ قبر وچ نکیریں۔ قبر وچ نکیریں ظفر کجھ نہیں آکھیا۔ سمجھ تے میکوں بس غلام محمد۔ کہیں کہیں کنوں پچھدن تے کوئی کوئی ہنیں کنوں ہی پچھ گھندے۔ ایویں۔ حدیث پاک اچ منکر نکیر عمر فاروق سئیں دی قبر اچ آئے ہن۔ نبی سئیں ݙسیا، عمر پاک سامݨے ٻیٹھے ہن، حضور نے فرمایا، منکر نکیر ہر کہیں دی قبر اچ اوسن ݙراکلی شکل بݨا تے۔ تے عمر سئیں ٻول پئے ہن، سئیں میݙی قبر اچ ہی اوسن؟ فرمایا، ہاں، تیݙی قبر اچ اوسن۔ سئیں میں جواب ݙیوݨ جوڳا ہوساں؟ میں کوئی الا سڳساں؟ فرمایا، عمر توں ایویں ٻیٹھا ہوسیں قبر اچ جیویں ہݨ ٻیٹھیں میݙے سامݨے۔ کیا بات ہے۔ ولا غلام عرض کیتے، آکھے، سوہݨا، فسأکفیہما یا رسول اللہ، اگر میں ایویں ہوساں تے میݙی قبر اچ آئے، میں ول نبڑساں انہیں نال۔ میݙے پاک نبی نے فرمایا، توں تاں جݙݨ نبڑیں، میں تیݙا نبیڑا ہݨ نا اپݨی امت کوں ݙسا چھوڑاں۔ ہاں۔ عمر، تیݙی قبر منکر نکیر آ ڳئے، انہیں تیں کن پچھے، من ربک، تیݙا رب کون ہے؟ میں ݙیہدا ٻیٹھاں، سݨدا ٻیٹھاں، تیں ولا انہیں کن پچھے، من ربکما، تہاݙا رب کون ہے؟ انہیں تیں کن پچھے، ما دینک، تیں انہیں کن سوال کیتے، ما دینکما۔ انہیں تیں کن پچھے، من نبیک، تیں انہیں کن پچھے، من نبیکما۔ حضور نے فرمایا، عمر، میں ݙیہدا ہی ٻیٹھاں، سݨدا ہی ٻیٹھاں۔ جݙاں تیں انہیں کن ترے سوال پچھن، منکر ݙٹھے نکیر دو، نکیر ݙٹھے منکر دو۔ تے انہیں آپس وچ ایہا ڳالھ کیتی ہے، ہر کہیں کوں تاں سوال پچھے سے، اے کون ہے جیکوں سوالیں دا جواب ساکوں ݙیوݨا پئے ڳئے؟ عمر سئیں نبی پاک دے وصال دے بعد 12، 13 سال دے بعد آپ دا وصال تھئے، توجہ کرائے۔ حضور پہلے ݙس ݙتے، ول میں کیوں نہ آکھاں جو رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ واہ، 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 واہ۔ ایکوں دور تے نال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ کل گزری کل ہیندے علم اچ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ جیڑھے ایمان رکھیندو جو نبی سئیں کوں پتہ ہے، ذرا ہتھ تک کڈھو چا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، میرا پتہ ہے نا۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ شان مصطفیٰ دا ہک آخری جملہ سݨ گھنو، ایمان تازہ کرو۔ کیا بات ہے۔ نبی نال وفا کرݨ سکھو۔ جنہیں حضور نال وفا کیتی، خدا دی قسم چا تے آہداں، انہیں دے ناں نہیں مٹے۔ انہیں دے ناں نہیں مٹے۔ کبوتریں نبی نال وفا کیتی، حضور غار ثور اچ ہن۔ انہیں انڈے چا لہائن۔ مکڑی نے جالا چا تݨیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا ݙتی ہے، فرمایا، تساں میݙے اتے پہرا ݙتے، میں تہاݙے نسلیں واسطے دعا منگی وینداں۔ ہݨ مکے جی کبوتر نہیں مکدے، مدینے جی کبوتر نہیں مکدے۔ وجہ کیا ہے؟ وفاواں جنہیں کوں نبی سئیں یاد ہن، اوہے لوگ فکر حشر توں آزاد ہن۔ وفاواں جنہیں کوں نبی سئیں یاد ہن، اوہے لوگ فکر حشر توں آزاد ہن۔ کبوتر جو ݙتے نبی سئیں دے پہرا، زمانہ گزر ڳئے مدینے چ آباد ہن۔ آہا، واہ واہ، واہ واہ۔ کبوتر جو ݙتے نبی سئیں دے پہرا، زمانہ گزر ڳئے مدینے چ آباد ہن۔ میرا ایک پیغام ہے جو ہر حکم حضور تے ہاں کر ݙے۔ ہاں۔ حکم حضور تے۔ سجھ نبی دا آکھیا منے، چندر منے، درخت منن، پتھر منن، تے توں ہی آکھیا من۔ ہر حکم حضور تے ہاں کر ݙے، ہر حکم حضور تے ہاں کر ݙے، قربان رسول تے جاں کر ݙے۔ افسوس ظفر کر گزری دا، جیڑھی بچ ڳئی ہے اوندے ناں کر ݙے۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ افسوس ظفر کر گزری دا، جیڑھی بچ ڳئی ہے اوندے ناں کر ݙے۔ نبی دے ناں تے وک ونڄ، خدا دی قسم چا تے آہداں قبر اچ نبی سئیں خود آکھسن، او فرشتے، اے میݙا غلام ہے۔ جیڑھا نبی دے ناں تے وکے، اوندا ناں مٹدا کینی رہندا۔ کر دل کوں جیڑھے فٹ ویندن، ڈائریکٹ ہنیں دے چٹ ویندن۔ ناں ظفر ہنیں دے نہیں مٹدے، جیڑھے یار دے ناں تے مٹ ویندن۔ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی اپݨا نعرہ پسند نہ کریندے ہن۔ کوئی نعرہ جو لواوے، روک ݙیندن جو میرا نعرہ نہ لا۔ نعرہ ہکو لا، تاجدار ختم نبوت۔ سبحان اللہ۔ حضور دا نعرہ، غلامیں دے نعرے دی ضرورت ہی کائنی۔ سݨدا ٻیٹھیں؟ خدا دی قسم، دین اچ وݙی جرات ہے۔ عمر پاک جو کپڑے پاتی کھڑے ہن، بندے سوال کر گھدے، ہوں آکھے ساکوں جیڑھے کپڑے ونڈے نی، او تاں ہک ہک چولا تھئے، جوڑا ہی پورا نہیں تھیا، تے تیرا کیویں پورا تھی پئے، جبکہ حصہ برابر ݙیوݨا۔ وقت دے بادشاہ کوں عام بندہ سوال پیا کرے۔ اڄ تساں ہک پھل والے دے اڳوں سچ نہیں وے آکھ سڳدے۔ سݨدے ٻیٹھو یا کائنا؟ اڄ تساں نمبردار دے اڳوں ایویں لتاں کمبدین تہاݙیاں۔ تے او امیر المومنین 36 لکھ مربع میل دے حاکم دے اڳوں بندہ سوال کھڑا کریندا ہا۔ تیں جیڑھے کپڑے ونڈین، ساݙے تاں جوڑا پورا نہیں تھیا، تیݙا کیویں پورا تھئے؟ فرمایا، ایندا جواب میں نہیں ݙیندا، میݙا پتر ݙیسے۔ کیا بات ہے۔ پتر ٻول پئے، اوں آکھے جوڑا پورا کینا تھیوے، میں اپݨا حصہ ابے کوں ݙتے۔ سبحان اللہ۔ سبحان اللہ اچا آکھ سڳدی؟ سبحان اللہ، واہ، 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 عمر۔ اڄ تاں ماشاءاللہ کوئی سوال ہی نہیں پچھ سڳدا۔ توجہ ہے جناب دی؟ عمر سئیں جو فلسطین ڳئن، بادشاہ ہن، بادشاہ، ہک ݙاچی چھک تے ڳئے جوان۔ تے اوں ہک تے یا غلام یا آپ۔ ولا جانور نال ہی ظلم نے کیتا جو ݙوہیں کٹھے چا ٻہوں۔ فرمانے، ہک منزل تے میں ٻہساں، میݙا غلام مہار پکڑیسے۔ ہک تے توں ٻہیں، میں اڳوں ٹرساں۔ اینجھا نظام تہاکوں پسند کینی؟ پسند کینی؟ حکمران جو نیک ہن تے حضور دے غلام ہن، شیر تے ٻکری کٹھے چردے ہن۔ کھیر اچ پاݨی نہ رلدا ہا۔ رلدا ہا؟ جوان گشت جو ودا کریندا تے ماء دھی کوں پئی آہدی کھیر اچ پاݨی رلا۔ اوں آکھیا عمر سئیں دی حکومت ہے۔ اوں آکھیا عمر تاں کینی کھڑا ݙیہدا۔ اوں آکھیا عمر دا خدا۔ اڄ تاں مرچیں چ بورا ہے، اے سی کوں نندر ہے، ڈی سی کوں نندر ہے۔ کھیر اچ پاؤڈر ہے، پتہ نہیں کیا توں کیا، ٻال بیمار، ڈاکٹریں دے مزے۔ ماکھی خالص نہیں ملدی کتھائیں۔ وجہ کیا ہے؟ رولا کیوں ہے؟ جو حضور دے حکمران تخت دے اتے کینی ٻیٹھے۔ سبحان اللہ نہیں وی آہدا؟ سبحان۔ ساݙے ملک دی ہر ہر مسند تے فرزند انسان دا چھکدے۔ ہاں۔ جیویں، جیویں، جیویں۔ ہر وستی، شہر تے قصبے وچ آرڈر ایمان دا چھکدے۔ واہ واہ۔ ہر شخص شریعت وچ ہووے، پچھے رنگ فیضان دا چھکدے۔ جیویں ملک ہے ظفر پاکستان، قانون قرآن دا چھکدے۔ آہا، واہ واہ واہ، سبحان اللہ۔ قرآن صرف مسجد وچ نہ ہووے، قومی اسمبلی وچ ہی ہووے۔ صوبائی، ہݨ رات 12 بجے تک فیصلہ تھیندا رہے۔ توجہ ہے کہ تھیوݨ چ نہیں آیا۔ اللہ تعالیٰ حاجی صاحب دی بخشش فرماوے۔ میں انہاں دی پیار دی وجہ کنوں حاضر تھیا ہم۔ اللہ میرے الفاظ قبول فرماوے۔ میرے نعت خواں تشریف فرما ہن، نعتاں پڑھسن، ول حضرت صاحب تشریف۔